اڄ 5 محرم ہو ڳئی ہے، پنج دناں دا مہمان ہئی اکبر دا بابا۔ میں ہک چھوٹا جیہا جملہ ݙسݨ چاہنداں۔ اے جیڑھی اساں مجلس عزا کریندے ہیں، اے جلوس کریندے ہیں، ماتم داری کریندے ہیں، اس مجلس عزا دی عظمت کیا ہے؟ بہت بڑی فضیلت ہے اس مجلس عزا دی۔ ساݙے مکتب شیعہ مذہب اہل بیت دے بہت بڑے عالم دین ہن، جنہاں دا نام ہے آیت اللہ سید اکبر کوثری۔ قبلہ صاحب دی آمد واسطے بآواز بلند تر صلوات۔ اے بہت بڑے عالم دین ہن، اے کوئی عام عالم دین نہیں۔ اے انقلاب ایران، توجہ میرے پاسے کرے، بآواز بلند تر صلوات۔ انقلاب ایران، رہبر معظم امام خمینی رحمۃ اللہ علیہ دی جیڑھی مجلس پڑھدے ہن، انہاں دا نام ہئی آیت اللہ اکبر کوثری۔ اے بزرگ عالم دین ہن۔ اے فرمیندن، ہک روز عاشور ہئی، روز عاشور والے دن مجالس کافی زیادہ ہن، اس دن شہادتاں کافی زیادہ پڑھنیاں ہن۔ میں ہک مجلس پڑھ کے فارغ ہویاں، ہک معصوم بچی ہئی، فرمایا، آیت اللہ، اڄ میں ہک بچی تیرے کول آئی ہاں، میں چاہندی ہاں اڄ توں ساݙی مجلس پڑھ۔ آیت اللہ آہدے، میں سوچیا ہے، میں اس دی مجلس کیویں پڑھاں؟ اڄ تاں بہت زیادہ مجالس ہن، اڄ ٹائم کوئی نہیں۔ اے پریشان ہئی، او بچی کوں ناں کیتے سی، بچی رووݨ پئے ڳئی۔ آیت اللہ فرمیندے، میکوں ترس آیا ہے۔ میں آکھیا، ٹھیک ہے، توں ڄل، میں تیکوں مجلس پڑھ ݙینداں۔ آیت اللہ آہدے، میں اس چھوٹی بچی دے نال سفر کرݨا شروع کیتا ہے۔ میں ہک چھوٹے جیہے حجرے چ آیاں، جتھاں چار توں پنج چھوٹے بچے پہلے تشریف لے آئے ہن۔ اتھاں میں ٻہہ ڳیاں۔ میں مختصر جیہا ہک جملہ فضائل دا پڑھیے، ہک بند مصائب دا پڑھیے۔ اس توں بعد میں اٹھݨ لڳاں، یا بچی میری کلائی اچ ہتھ پایا ہے، فرمایا، آیت اللہ، اساں ہک چھوٹی جیہی سبیل لائی ہے، آیت اللہ، ساݙی او سبیل پی کے ونڄو۔ بچی دا اصرار ودھا ہے۔ آیت اللہ آہدے، میں او سبیل کیا ہئی، ہک چائے دی پیالی ہئی، جیڑھی ٹھنڈی ہئی۔ میں پہلا ہی گھنٹ پیتا ہے، تے اتھے وی بہت چائے ٹھنڈی ہو چکی ہئی۔ میں ناگواری محسوس کریندے ہوئے چائے کوں میں زمین تے ویٹ تے می، بس میں لڳا ڳیاں اپݨے سفر توں۔ سارا دن مجلساں پڑھدا ریہاں، مجلساں پڑھدیں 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 شام غریباں دی مجلس پڑھ کے جیڑھے ویلے میں اپݨے گھر آیاں تاں میں ݙٹھے می، جیڑھے ویلے میری اکھ لڳی ہے، خواب وچ ہک بی بی I ہے، فرمایا، آیت اللہ، تیں میرے بیٹے دیاں ساریاں مجلسیاں پڑھیاں ہن، تیریاں ساریاں مجلسیں ہک پاسے، او جیڑھی ہک چھوٹی جیہی بچی دی مجلس پڑھی ہاوی، او مجلس ہک پاسے۔ آیت اللہ، اڄ دے دن دے وچ تیری ایہا ہک مجلس قبول ہے۔ فرمایا، آیت اللہ، میں زہرا کوں تیرے نال ہک شکوہ ہے۔ فرمایا، او شکوہ اے ہے کہ جیڑھی او بچی سبیل لئی آئی ہئی، تیں ٹھنڈی سمجھ کے اوکوں ویٹ گھتا ہئی، تیکوں پتہ کوئی نہیں، میں زہرا او اپݨے ہتھاں دے نال بݨیندی رہی ہاں۔ تیکوں پتہ کوئی نہیں، اس مجلس دے وچ میں باقی مجالس وچ کوئی نہ ہامی، او جیڑھی چھوٹی بچی مجلس کرائی ڳئی، اس مجلس دے وچ میں زہرا فاطمۃ الزہرا اپݨے دھیاں دے ݙکھ سݨاݨ آئی ہاں۔ مجلس کوں عام نہ سمجھا کرو، اے نہ ݙٹھا کرو، اے چھوٹی مجلس ہے، اے وݙی مجلس ہے، اتھاں ذاکر اچھا پڑھدا پئے، اتھاں عالم اچھا پڑھدا پئے۔ بھائی، ذکر حسین کوئی نمبر لاوݨ دے ݙاں دا نہیں۔ اس مجلس کوں خلوص نیت دے نال سݨی کر۔ بس ایہو میرا پیغام ݙیوݨا ہا۔ قدر کر اس دین دی، اس دین دی خاطر حسین دا کفن کوئی نہ ہا تے عالیہ دی چادر کوئی نہ ہئی۔